ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إيري ميديا كما يتحضروا نلوم عربي 16 تري بقدام يتحست مدبات قريبا لكم نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرى تقاطعتي بتي قدام ينرى قداس زعبا نفلم صندو تقاريتو صندو دويلو صندو فحفح حيلز بالقداي نمحبرا مراقبيتات يعلق لي قوى يركبالو ازز زرقا حزلو كنز عينت حبريتا كون الكانت أمون جهزبتات إيرتران كل التجراين تفت يرزركب زل ركبات دون مبالن كلام فتات متعجن زجبر زل فتنات مقانو نفسه كبسب فليتون ترديون يركبالو إذن عمران مخلاف زنك سعاس زلو والكسباتن جلتاتن بسرعات بالتجنان بيتعفت كداماي منيستر نايتهاجر تلقو توهيبوم جنزب توهيبوم كالعب بيت مبتعات تأتي لوميوم إذا جرجر زكايد وزلو سلازي إذن سبات زيوم ገንዘብ ተዓሲቦም እዚ ምንቅስቃሳት ከካይድ ወንተራና ብዙሕ አይነገርም ሓደ ነገር ግን ንጦር ክኸውን ዘሎ ጽምዶ ብውልቀ ሰባት ዝተመስረተ ይኮነን ጽምዶ ናይ ክልተ ህዝብታት እዩ ነዚ ኣብ ክልተ ህዝብታት ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ደው ከብሎ ዝኽእል ሓይልን ኣካልን ፍጹም የለን ሎሚ ኣብ ፈንቅል ኤሪ ሜድያ ኤክስትራ ልክዕ ከምቲ ንሸታዊ ነካይዶ ናይ ላይፍ መደባት ንዘብሰናይ ግርማይ ነዚ ጉዳይ ዝምልከት ኣገዳሲ ዕላል ክህልወና እዩ تخاطاتلتي فنقل إيري ميديا أو فنقل إيري ميديا إكسترا متيهم نتناي لايف مدبات بغطتا باقواتاترا برلين ساعشو منتجمر متيهم كتكتاتلو بخبرن عدم بتوساقي عشان مراحي تيبيا نزوم طعامرتي 10,000 ملميلوم نابي تيبيا كمتو ذهبوا من بحيتاتك أمن تايبتحو أزن كالن زعينتو أقداس علال كلوناي دقيمة بخبري عدمكم كبرات تقاطعتي نابت كالا إن ريا قداس زعبا نسجر نتسرعت بالتقنا أطواراتنا إيرترا أب كل الأمحرة حجنا بلا ززر قحز الله حبريتا عبيت مراقبتات علم تأباتنا شرحلو يركب الله كم بعد رويترز دا أمسلو عبيتي مربوبات حبريتا نتسرعت بالتقنا ززر قحو أقول تألمن حسوتاتن نمنيستر جينا إيرترا أتيو مان قبر مسكال كم زحاتتو منيستر جينا أتيو مان قبر مسكال اتب سرعات بالتقنا منجسي إثيوبيان زقبر زلو كم زعانت كستات نتن زحلفة كلتا عمتات قبل على حزب المنجسين إيرترا كينات كايدينا تبالي بوغن إثيوبيا كقبر تنحى مقرابن فخران مقنياتاون مقبارو زقبر زلو فتنتات مقانيو نوروي تورس كم زحبرو أبتاباتو قليتون تغيسون زركب زلو سرعات بالتقنا نزحلفة كلتا عمتات ودب كوسري عسب كوسري نابله قبل على إيرترا فتنتات كايد تنحنالون أبايتاغن معان تاغيرون دفيرون وسكبلاي كالن إذا حجز كايد زلو كم زعينت سلمتات أتوراتنا إيرترا أب كل الأمحرة حجاز بلغن دراماتات كمقان حليفو نعنان إيرتراوين كالا حدقاتات كم تالنا زخلاي كونن بلتقنا عقمتات حليوه أبايتا وسن تدايلو اتزموت أقبر ملسن تفعيتن انتاي مقانو صبو غيرو يفلتيو بلتقنا نتوم أنتار حزب المنجستين إيرترا زعاتغو تمسيحهم كدرور زيكولو جوجلتات أب أديس أبا أكيبو أب كل العفارة زاويرو عدكنات وراتن بايتان عدلن كهبوكم يكبلن كلو منجستي إيرترا نتوقعونتي أوشتي إتيبي أكيب كايلو كنزنا إسرعات بلتقنا كنبحي تراين سلازي إيرترا نفانو كساب حجي أي حقزتن نفانو تحقز انت دا جميراغن بلتقنا أوشت ساعتاتن معالتاتن انتاي كخونيو توتيت نمردو زي شجرا يكونن سلازي نا إيرترا تقوامتينا بحالتي أو أديس أبا أكيبكا نفانو إيرترا تحقز الله نابلكا زقبر زلاويات وتيتو عقل تبتن چنكتن زبقو سترايو بتوساقي كابكونتات زاقن جا حقر كيوتانا تمالو فانو أبزتفلالي كبابيتات ناي كل الأمحرة بزكايرو متنسل في حمد كاتات أبلعلو سراويت فدرال منكسي إتيبيا عبيت عوتاتا مزجيبو يركبالو كنزا هبز فيديو نكتاتلون نعزبون زلنا كندزي يمزا أغلو أما يتراويت أوشتا حدا معالتي زتمارقيهم سرعات بلتقنا أبزتفلالي مسلت أنماكلات ورحوي أشعاد زخونو واتهدراتن سراويتنا مرغو ناب كل الأمحرة يسودهم أب كل الأمحرة ملو بملو أسراتهم الناتا فيزر كبزالو ودب عسب كزمتيهم بحر ناف دق بحرن كتمرسيهم تبايلو دسلتنا كل سراويت ناي سرعات بلتقنا أب كل الأمحرة الناتا ستيعيو زركب زلو
በዛ አጋጣሚ ንዕጥቋት ፋኖ የቀኔልና ክንብሎም እንደሊ ዓውንታት ሰራዊት ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ምፍርኻሽ ልዑል ግደን ተራን ይጫወቱ ስለ ዘለው ስርዓት ብልጽግናን ምጥፋእ ፋኖ ዘካይደ ዘሎ ኣገዳሲ ምንቅስቓስ ኣባይታ ዓብ ውፅኢትን ፍረን እናሃበይ ዝርከብ ዘሎ ኣብ ዝተፈላለዩ እዋናት ብስርዓት ብልጽግና ሰዲዖም ክሳብ ላዕለዎት ኣመራርሓ ናይ ፋኖ ናብ ኣዲስ ኣበባ እናኣተዉ ፋኖ በዚ ነገራት ከይተሰናበደ ዘካይደ ዘሎ ሓያል ምንቅስቓስን ዕጥቃዊ ቃልስን ፋኖ ብቐሊል ክፈርስ ከም ዘይክእል ንስርዓት ብልጽግና ዓበይቲ መልእኽትታት የሕሊፍሉ ይርከብ ኣሎ። ብልጽግናን ፋኖ ብኩሉ ነገራት ፈቲኑ ክስዕሮ ይከኣልን እቲ ዘለዎ እንኳ ኣማራፅኻ ሰራዊቱ ናብኡ ምስዳድ እዩ። እቲ ሰራዊት ግን ክሳብ ሕጂ ተስፋታት ዝበሃል የብሉን። ክቡራ ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኣ ገዳስ ዛዕባ ምስ እንሰገር ኣብ ሱዳን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኩነታት ናብ ጎረባብቲ ሃገራት ከይልሕም ባይቶ ፀጥታ ውድብ ሕብራት ሃገራትን ካልኦት ኣካላትን መጠንቀቕታ ክህቡ ፀኒሖምና ኣለውን። ኣብ ሱዳን ተወሊዑ ዝርከብ ዘሎ ኩናት ድሮ ናብ ጎረባብቲ ሃገራት ተሰጋጊሩ ይርከብ ከም ዘሎ ከም በዓል ሱዳን ትሪቡን ዝኣመሰላ መራኸቢታት ናይ ሱዳን ትማሊ ፀብጻባት ሒዘን ወፅአን ይርከብ ኣለዋ። ተቃወምቲ ሓይልታት RSF ካብ ሰራዊት መንግስቲ ሱዳን ንዘጋጠሞም ዓብ ዝኾነ መጥቃዕትታት ክፃወሩ ስለ ዘይከኣሉ ንድሕሪት አንሰሓይቦም ደቂ ሒሶም ጫድ ከኣትዉ ኣብ ዝፈተኑሉ እዋን ምስ ሰራዊት ጫድ ምግጫው ተፈጢሩ ኣብ ልዕሊ ሰራዊት ዓብ ዕንወት ከም ዝፈፀሙ መራኸቢታት ናይ ጫድ ከምኡውን መንግስቲ ጫድ ወጋዊ ሓበሬታታት ዘርጊሑ ይርከብ ከም ዘሎ እዩ ሱዳን ትሪቡን ኣብ ዜናታቱ ገሊጹን ጠቒሶን ዝርከብ ዘሎ። ብመሰረት ወፂኡ ዝርከብ ዘሎ ዝርዝራዊ ሓበሬታ RSF ዕጥቅና ጦራትን ራሕሪሑ ናብ ዶባት ኣብ ዝተፀግዓሉ እዋን ካብ ሰራዊት ጫድ ዶብ ከይሰገር ዝተዋሃቦ መጠንቀቕታ ዕሽሽ ብምባል ሃንደበት ነቲ ኣብ ዶባት ዝነበረ ሰራዊት ሓደጋታት ወሪዱ ሙሉእ ብምሉእ ኣብ ልዕሊኡ ኣብ ዕንወት ፈፂሙ ኣብ ውሽጢ መሬት ጫድ ተሓቢኡ ይርከብ ከም ዘሎ እዩ ኣብዚ ፀብጻባት ዘጥቀስ ዘሎ። እዚ ከዓ ናይ ሱዳን ኩናት ናብ ጎረቤት ሱዳን ዝኾነ ጫድ እዚ ኩነታት ተሰጋጊረ ይርከብ ከም ዘሎ ካብዚ ኩነታት ክትርዳእ ትኽእል። ብዘይካዚ ኣብ ዶባት ኢትዮጵያን ሱዳንን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኣዋጣሪ ኩነታት እውን ሓደ ካብቲ ንማሕበረሰብ ዓለም ኣሻቂሉ ዝርከብ ዘሎ እዩ። ስርዓት ብልጽግና ኣብ ዶባት ክልቲአን ሃገራት ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ንተቃወምቲ ሓይልታት RSF ብሕቡራት ኢማራት ዓረብ እናተደገፈ ወታደራዊ ማዕስከራትን መሳለጥያን ደውኪኑ ይርከብ ኣሎ። መንግስቲ ሱዳን ብሓይሊ ኣየር ኣቢሉ ኣብዚ ዝሓለፈ 6 መዓልታት 2 ግዜ ናይ ኣየር መጥቃዕትታት ከም ዘካየደ ወጋዊ ሓበሬታታት ዘርጊሑ ነይሩ። ብመንገዲ ጫድን ኢትዮጵያን ደቡብ ሱዳንን ኣቢሉ ነቲ ኣብ ሱዳን ዘካየድ ዘሎ ኩናት ንተቃወምቲ ሓይልታት RSF ዕጥቅና ጦራትን ክመሓላለፍ ፀኒሕና ኣሎን። ሕጂ ሕቡራት ኢማራት ዓረብ ኩሉ ነገራት ምስ ተኸርደና ተቃወምቲ ሓይልታት RSF ኣብ ሰፊሕ ከባቢታት እናተሳዕሩ ናብ ዶባት ጎረባብቲ ሃገራት እናተፀጊዖም ዝርከብ ዘለው። እዚ ምስ ጫድ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኩነታት መንግስትን ሰራዊትን ናይቲ ሃገር ኣብ ልዕሊ ተቃወምቲ ሓይልታት RSF ስጉምታት ክወስዱ ምዃኖም እዮም መግለፂ ውፅኦም ዝርከብ ዘለው። ስለዚ RSF ዶባት ጫድ ተጠቂምካ ኣብ ልዕሊ ሰራዊት መንግስቲ ሱዳንን ህዝቢ ሱዳንን ዝፍፅሞ ዝነበረ መጥቃዕትታት ሓንሳብን ሓዋርን ደው ክብል ሰፊሕ ዕድላት ተፈጢሩ ይርከብ ኣሎ። ክቡራ ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ መቃዲሾ ዝነበረ ዝተፈላለዩ ንብረታን ዓቕሚ ሰማን ትማሊ ጠቕሊላ ከም ዘውፀት ደይሊ ሶማልያ ፀብጻብ ሒዛ ወፅያ ትርከብ ኣላ። ብመሰረት ሓበሬታ ደይሊ ሶማልያ ሕቡራት ኢማራት ዓረብ ነፈርታ ናብ ውሽጢ መሬት ሶማል ከይትአቱ ስለ ዝተኣገደት መንግስቲ ኢትዮጵያ ምስ መንግስቲ ሶማል ብዘካየዶ ሽምግልና 4 እብረ ብመንገዲ ኣየር ኢትዮጵያ እቲ ናይ ሕቡራት ኢማራት ዓረብ ንብረትን ዓቕሚ ሰብን ካብ መቃዲሾ ክወፅእ ስምምዓት ከም ዝተካየደ ትማልኻ ንብረት መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝኾና ነፈርቲ ንናይ ሕቡራት ኢማራት ዓረብ ዝተፈላለዩ ዝነበረ ንብረትን ዕጥቅና ፅዋራትን ብተወሳኺ 104 ዝኣኽሉ ኣባላት ኤምባሲ ናይቲ ሃገር ሙሉእ ብምሉእ ጠቕሊሎም ናብ ሕቡራት ኢማራት ዓረብ ከም ዝወፅዩ ደይሊ ሶማልያ ብዝርዝር ሓበሬታታት ኣስፊሩ ዝርከብ ዘሎ። መንግስቲ ሶማል ምስ ሕቡራት ኢማራት ዓረብ ዝነበሮ ዝተፈላለዩ ስምምዓት ሙሉእ ብምሉእ ሰሪዙ ነቲ ሃገር ክሊ ሰማያቱ ከይተኣቱ መጠንቀቕታ ሂቡ ሃገሩ ኣውሒሱን ሓልዩን ይርከብ ኣሎ። ተሪፉ ዝርከብ ዘሎ ጉዳይ ናይ ወደብ ባርባራ እዩ። ወደብ ባርባራ ኣብ መንጎ መንግስቲ ሶማልን ከምኡውን ሕቡራት ኢማራት ዓረብ ዝተኸተመ እዩ ነይሩ። ብመሰረት እቲ ፓርላማ ሶማልን መንግስቲ ሶማልን ዝወሰድዎ ውሳነታት ሕቡራት ኢማራት ዓረብን ካብ ወደብ ባርባራ ክትወፅእ ኣለዋ። ክሳብ ሕጂ ግን እዚ ሃገር ካብ ባርባራ ይወፀትን ሶማሊላንድ ኢማራት ዓረብ ካብ ወደብ ባርባራ ኣይትወፅን እያ ዝብል ነቓፅ መርገፂታት ሒዛ እናተንቀሳቐሰት እያ ትርከብ ዘላ። ኢማራት
لعلي 30 بليون دولار زفورت الوفرتات أو ود بربرة ملو بملو جريفة خطوة نتهاجر عقب كوين واي زركب زلو منجس الصومال جن نود بربرة حجات ركب زلا حبرات إمارات عرب ملو بملو كوت أمخانيو برئيس متأممان زجل زلو حبرات إمارات عرب كاب إيرترا جيبوتي يمن حجقا بقطتا كاب جيبوتن صومالن الناتج أرجتن الناتج حتتن تركبالا إذا إتان ما يتكي بحرن زباكرنا أفريقيا نمهوا أداو سبسيبا كتن كساقس زتن حتاقر ملو بملو هلاو نتازقتن كنتات تفتير يركب كبرى تغطاتلتي فانكل إير ميديا لما أداليز نبوركوك أدامايت حست مربات إذا تكاتاتل وطن حكومي زمسل نيرو أمنا يمشيت بكال مربات كساب النراقب سلام وصلناي أبزل لخمو بروخ معالت دكريم فانكل إيري ميديا